بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں فخر سلیم، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے فخر ٹی وی۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہیوے؟ امید کریندے ہیں اللہ دی پاک ذات کولوں کہ انشاءاللہ تساں ٹھیک ہوسو۔ دوستو، کہ جیویں کہ تہاکوں پتہ ہے 15 تاریخ کولوں شوگر ملاں چل ڳئیاں ہن، تاں ہݨ میݙی تیاری ہئی ایویں تھوڑی تھوڑی بھئی اپݨا سامان کنجوں تے اپݨی جیڑھا ہے نا تیاری کروں۔ تاں میݙے ٹرالی دا چکڑ میٹ ترٹا کھڑا ہئی، او ویلڈ کرواوݨا ہئی۔ میں آکھے جیڑھا ہے نا کیوں نہ ہووے جو ونڄاں پیا، ونڄ کے ویلڈ کرواواں۔ تاں ڄلدے ہیں کاریگر کولوں، تہاکوں وی ݙکھیندے ہیں اور او چکڑ میٹ we weld کرواندے ہیں۔ اے تساں ݙیہدے پئے وے کہ چکڑ میٹ ہے پیا سئیں ٹرالی دا۔ اے جاہ جیڑھی ہے نا سئیں، اے قبضہ ترٹ ڳئے۔ ایکوں اتھاں رکھا کے نا سئیں، ایکوں ویلڈ کرواوݨے سے۔ اور جیڑھا ہے نا، اے وت اشارے لا ݙیسوں پچھلے پاسوں اتھاں، تاں وت رات کوں روڈ دے اتے چلݨ واسطے آسانی تھی ویندی ہے۔ تاں ساݙے نال رہسو، ڄلدے ہیں، ایکوں بݨویندے ہیں۔ جناب، اساں ہݨ دکان تے پہنچ ڳئے ہیں۔ کاریگر ہے کونا، کاریگر آسی تے ول اساں ایکوں ویلڈ کرویسوں سئیں۔ اے تہاکوں دکان the view ݙکھیندے ہیں سئیں۔ اے استاد دا یکا سامان ہے پیا۔ اے تساں ݙیہدے پئے وے۔ بہترین۔ وت استاد آسی تاں کم بݨسی ساݙا۔ تو تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ اے اساں ہک ویلڈ کروا گھدے۔ استاد ساݙے کولوں انتظار تاں خیر کافی ساری کروائی ہے، تے ہݨ تہاکوں ملویندے ہیں استاد نال۔ سو اے استاد اے ساکوں بݨا ݙتے سے، تے اے تاں ساݙا تاں معمولی ہک کم ہئی، لیکن ایندا کافی سارا ماشاءاللہ کم ہے پیا۔ دروازے، ونڈو، گیٹ، ایویں نا سئیں؟ ہاں، گیٹ جالیاں۔ ہاں، گیٹ جالیاں، کافی سارا وسیع نظام ہے پیا۔ ساݙے علاقے دے وچ، ساݙے وسیب دے وچ، دیہات دے وچ دکان بݨائی پئے، ماشاءاللہ ٻہوں ہی زبردست بہترین سسٹم نال سئیں۔ تہاکوں ایندے ہتھ دا بݨا ہویا میں ہک چھوٹا جیہاں گیٹ ݙکھا ݙینا۔ تے انشاءاللہ جیڑھا ہے نا سئیں اپݨی ویڈیو دا اتھیں اختتام کریسوں۔ تاں تہاکوں ݙکھیندے ہیں گیٹ۔ ݙیہدے پئے وے کہ اچھا اے سسٹم، کیوں جو تھوڑا اندھارا ہے پیا، صحیح طریقے ویو نہیں آندا پیا، رنگ کونی تھیا پیا، بالکل جیڑھا ہے نا اڄاں تیار ہے پیا، ایکوں ہݨ رنگ مریسن تے اوں کولوں بعد اے سیل تھی ویسی یا اے آرڈر تے بݨا کھڑے؟ آرڈر تے، آرڈر تے بݨا کھڑے، ٹھیک ہے۔ تہاکوں ݙکھیندے پئے ہاسے جیویں کہ سارا کم تھی ڳئے۔ اساں ہݨ جیڑھا ہے نا اپݨی ویڈیو دا اتھیں اختتام کریندے پئے ہیں۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ، اتنے تک اللہ حافظ۔